الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ وبعد۔ قال اللہ سبحانہ وتعالی فی القرآن المجید، واصبروا ان اللہ مع الصابرین۔ اللہ تعالی قرآن مجید ءِ تہا بیان فرمائینگا ایں، شما صبر بکنیت، بے شک اللہ تعالی صبر کنوکانی گوما ایں۔ منی عزیز واجہاں، اول سرا ما بزانیں کہ صبر چیے، صبر چیا گوشاں؟ صبر نفس ءِ کنٹرول کنگ و دارگ ءِ نامیں، وتارا چہ ناراضی و الگ بوگا بچارینگ ءِ نامیں۔ صبر شریعت ءِ تہا ہما کار کہ اللہ تعالی ءَ حرام کتگاں، چاہاں وتارا بچارینگ و ہما کار کہ اللہ تعالی ءَ پرز کتگاں، آہانی ادا کنگ ءِ نامیں۔ و ہمے وڑا شکوہ و شکایت ءَ چہ بچارینگ، وتی تقدیر ءِ سرا ستک و باور بوگ و راضی بوگ، قسمت و نصیب ءِ سرا، و ہمے وڑا مصیبتانی وہدا، پریشانیانی وہدا برداشت کنگ، مصیبت و پریشانیانی گوما مقابلہ کنگ، تقدیر ءِ سرا، قسمت ءِ سرا اعتراض نہ کنگ، و ہمے وڑا قرآن و حدیث ءِ سرا ثابت قدم بوگ، استقامت بوگ، و ہمے زانگ کہ اہل ایمان، مومنیں مردمانی سرا مصیبت و پریشانی کایاں۔ مومنیں مردم پریشانیانی گوما دچار باں، وڑ وڑیں گرانی مومنانی سرا کایاں، وڑ وڑیں امتحان و اختبار مومنانی سرا کایاں۔ اے درستینانی سرا برداشت کنگ و صبر کنگ و راضی بوگ ءِ نام صبر ایں۔ صبر کنوکیں مردمانی واسطہ بلاہیں اجر و بلاہیں ثوابے ہست۔ اللہ تعالی صابریں مردمانی مکان و مرتبہ ءَ بلند کن، آہانی درجہاں بلند کن، صابریں مردمانی گناہاں معاف کن۔ مومنیں مردمانی صفات و خوبی ہمشیں کہ آ ہر وہدا اللہ ءِ شگرا گراں، وتی تقدیر و نصیب ءِ سرا راضی بنت و اللہ ءِ رحمتاں چہ امیدوار باں۔ اہل ایمان ہر مشکلیں وہدا برداشت کناں۔ ایمان والایانی حب واہگ دنیا نہ ایں۔ ایمان والایانی حب واہگ آخرت ایں۔ اہل ایمانانی کرا دنیا ءَ اہمیت نے، آہانی حب واہگ آخرت ایں۔ آ دنیا ءَ وتی عبادت و بندگی ءِ جاگہ زاناں، وتی اصل ٹھکانہ ءَ آخرت ءَ زاناں کہ آ آخرت ایں۔ عبادت و بندگی ءِ سرا صبر کناں، گناہانی نیمگا نہ رواں۔ تو لہذا صبر ءِ لہتیں قسم و اقسام استاں۔ چاہانی تہا اللہ رب العالمین ءِ اطاعت و فرمانبرداری ءِ سرا صبر کنگ و گناہ و خطایانی سرا صبر کنگ، یعنی گناہانی ویل کنگ، اللہ ءِ امتحان و ابتلایانی سرا صبر کنگ، آزمائشانی سرا صبر کنگ، مصیبتانی سرا صبر کنگ۔ اولی ہمشہ کہ عبادتانی سرا صبر کنگ، پرچا کہ عبادت کہ ہستاں مشقت و تکلیفیا چہ حالی نہ ہاں۔ نماز کنگ بہ بی یا روچگ دارگ بہ بی، عبادتانی تہا دمبرگ ہا، بلے مردم صبر کن۔ ہنچو کہ اللہ تعالی بیان فرمائنی، فاعبده واصطبر لعبادته، اللہ تعالی ءِ عبادتا بکنیت، صبر بکنیت اللہ ءِ عبادتانی تہا۔ دومی قسم گناہانی سرا صبر کنگ، مردم وتارا میلی چہ گناہا، وتارا چہ گناہا ببچارینی۔ آئی ءِ حب واہگ ہمے بہ بی کہ من وتارا چہ گناہا ببچاریناں۔ ہمے وڑا مردم ءِ ارادہ ای بو گناہ ءِ، آ گناہا یلہ بداں، صبر بکن، گناہ ءِ نیمگا رہادگ بو، گڑا وتارا ملامت بکن، گناہ ءِ نیمگا مروتیں، برداشت بکن، صبر بکن، اللہ ءِ رضا ءِ واسطہ آ گناہا یلہ بداں۔ تو ہمے وڑا سیمی قسم گرانیانی سرا صبر کنگ، مردم وتارا منع بکن، پریشانیاں چا، گلہ و شکویاں چا، وہدے کہ مردم گرانی کہ کیت ایں، گڑا مردم شکوہ شکایت مکن۔ پرچا اللہ تعالی برے انسانا بیماریانی تہا مبتلا کن، برے فقیری و بزگی تہا مبتلا کن، و دگہ بازیں گرانیانی تہا مبتلا کن۔ اے وہدا مردم صبر بکن، وتی نصیب سرا راضی بہ بی۔ بلاہیں گرانیانی وہدا مردم وتی پشکا مدری، وتی سرا ہاک مان مریچی، صبر و برداشت بکن۔ صبر کنگ واجب مسلمانانی سرا، وتی نصیب و قسمتانی سرا راضی بوگ واجبیں، پرچا قسمت گوما جنگ نبی۔ و ہمے پیما ظلم و زیادتیانی سرا صبر کنگ، بندہ اللہ تعالی حکم داتگ کہ ظلم و زیادتیانی سرا صبر بکنے۔ ہمے صبر شمے کمک و مدد ایں، انچو کہ بنی اسرائیل کمک و مدد اللہ کو، وہدے کہ فرعون آہانی سرا ظلم و زیادتی کو۔ و ہمے وڑا مردم یہ چکے یعنی ماسگے عزیزے چہ دنیا یا روتیں یا شہید کنگ بی، مردم صبر بکن۔ اے صبر تہا بلاہیں جزائی ہست کہ آ جنتیں۔ اللہ تعالی گوشی، ما ہر مسلمانے چکے چہ دنیا چست کناں، گڑا آہی بدلیا صبر کنوکے واسطہ یک تعریف والا لوگے جوڑ کناں۔ صبر کنوکا ہما تعریف والا لوگا نصیب کناں۔ ہمے وڑا بیماریانی سرا صبر کنگ کہ مردمے گناہ معاف باں ہمے بیماریانی وجہا۔ تو انشاءاللہ تعالی ما دیما صبر ثمراتانی بابت گپ جنیں۔ دعائیں کہ اللہ رب العالمین مارا و شمارا صبر کنگ و برداشت کنگ توفیق بداں۔ والسلام علیکم ورحمۃ اللہ۔